استاد جلان صحبت ما سری طرف های می رود که مثلا شما رو همه میشناسد همه میدونند طرف های روشن را بیشتر میدونند اندک اندک طرف های روشن را اگر شما جزید نخصوصی سوال ما همین است که حاضر شما یک نکته مهم گفتید که خراب هیچ کس نمیدوند شما گفتید که اصلا شما زاده سرخاسار بالجوان هستید از کجای سرخاسار هستید و چگونه شده که شما دوشنبه آمدید در اینجا تربیت گرفتید چون که سرخاسار میدونیم یک منطقه خیلی تو دست کوهستان است شما حاضر گفتید که همه شما میشناسند این یک لیکن دوست میدارن احترام میکنن شما را دوست میدارن حتی بلند هم باشد سجده میکنن بله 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 و من میگویم که این برای من از همه بلندترین مکافات است شما مادر ملت هستید خیلی اکنون اینش بسیار نمیگویم خلق هر چیز پسند نمیکنن بله بله این از همه چیزی بزرگ است پدرم میگفتن که همین دل خلق و جا شدن از همه بهترین چیز است بله درست و ناحیه از همه قفا مونده ترین برای من سوالاتم با کمتر از این طرف چرخیده گپ میزنم پدرم هم میفرستادن 2 سال اون وقت دوره استالین بود 2 سال یا 3 سال کار کردم تا که خیش تبار و اولاد گردت به جمع نکنی سیاستی اون وقت دیگر استالین و همه پیشرفت میشدم بعدی که یعنی درباره من فیلم گرفتم سر خواستار رفتم قشلاق شهیدان من گفتم به من یک شخصی رو یابیتم که همون دوره ها قطعی پدرم کار کرده بعد همون کسا کوفته یافتن یک مای سفید یک پسرشون گنرال دیگرشون پالکونیک خیلی فرزندوی زیاد بوق و 6 تیر صحبت کردیم بعد من همین سوال دادم فیلم هم بحث اینجای من گفتم همین چی سبب بود که همین پدر و مامان شما گفت من کتب کمسمو بودم و این کس گفتن که اکنون کارو کمتر دیگر خیلی می شود تو یادگر اقتصادیات این کدام سال بود؟ این سالی که حالی من تولد نشدگی 1936 میمون 36 نمیدونم من 37 تولد شدگی یکمی مای بعد گفتن که همین پدرتون همین خیلی آدم بودن که وقتی که اینجا تعیین شدن مجلس کردن همه سرجم ورم با قشلاق به قشلاق گشتن فقط گفتن که شما چی کمبودی دارید چی نارسوگی دارید چی خواهش دارید بینید شمایان چی در کار و فلان بعد که اینو باید میکنن همون این کس اکنون علاقه همکارشون بودگی چه از جوان ها وقتی تو نوشتن میگیری بعد همون نوشته دویتا با یک مکتوب مخصوص کرده به ادوکات میفرستادی کمیته مرکزی به ادوکات کمیته مرکزی به میفرستادگی از اینجا بعد همون پدرم گفتگی چیز خواه همشه اون وقتا و حسن عربکش با یک تا ماشین بود که پالتراتون کرد هم خیلی ماشین بود هوای با بور کرده چیزای میفرستادگی بعد پدرم تقسیم میکردگی بعدی وای چیزی که اگر گپ زنن حتی روحی بالجوان ساختنش سر کرده همون پدرم آدمو زاغنون کتی برامدگی حسن عربکش به نشون داد دومن کتی همون خون و همون خوک و سنگویه کشوندگی این اگر آدم جمع شود اگر کوه تلقان میکرده است پدرم میگفتن خلق کتی بازی کردن حزیل کردن ممکنه حزیل اکنی کلمه یعنی که یکی از اساس گذارهای سرخاسار شوروی و نوعه بعدون پدر شما هم محسوب اونجا تعیین شدگی رئیس کمیته اجراییه یا که چیز؟ کاتبی رای بعد از همونجا اسب فرستادگی بر جوان بعد آدم فرستادگی مادرم قطعی اپم یک اسب شدگی پدرم قطعی دیگر اپم من حالی در بطن مادرم حالی تولد از وی دریاهای دهشتناک اونجا و داشتگی شنا کرده در شکمی مادرم وطن اول شما از دوشنبه رفتید اونجا؟ نه از ستالینوبود بود بعد پدر اصلا ستالینوبودی بودن؟ نه حاضر اول این سر خسارت کنید بعد اونجا من یکم مای به تولد شدگی وقتی که اون وقتا منبر و ویگون بلگی تخته میزدگی و بالای همه یک 5-6 کس همون سردورو میبرامدگی مردم همین بیرون به اکنون همون بالی زمین می علف می
راست میسودگی و اینا وز میگفتگی سخن میگفتگی. بعد همین وقتی وز گفتن شما یک پسر بچه رو بیاد که اکای ایسو سیوانچی دخترچه تولد شد. در روز یکم ماه. یکم ماه. اکنون باید تمام جهان این ایده میگذراندن. حاجتی گپ نیست. شما با اساسی رسید چیزا میدونید. بعد همه خیلی همونجا خیلی همه تبریک بعد یک آدم همونجا کلانسولی همون سردار و سروری همون قشلاق میگد که این خیلی روز به تولد شده است. ولی موی بدنی خدا خیست. نامش مایران میمونه. وقت سالها گذشت و بعد پدرم گفتم که یک باره این طرف خیز زده میگذره و گفتم که پدر جان این چخیل من یک روز استراحت ندارم. همین روز استراحت همون تلویزیون و کینو یا همشون رادیو استفاده میبره. مجلس رو میگم که یک روز مهمونه تو. پدرم بسیار با تمکین بوده. همه طرف حاضر فهمیدم که این خیلی دانشمند در همه ساحه پدرم بوده به تعریف. بعد هم خیلی سکوت کردم گفتم که دخترم این نام تبین مایران خیلی روز به تولد شدگی تو برای خلق تولد شدی. تو یک عمر خدمت خلق برای خلق عادی مهنتکش. من هم مهنت بسیار از کردیم همه مهنت کردیم. بله. خطاکوی مرغ و در آمدگی. علف در ویدگی غذا پایا خیلی حسابش نیست. خیلی خلاص انا همین خیلی قشلاق شهیدان جوی من تولد شدگی. اکنون بعد چندین سال که رفتم افسوس که بعد مرگ پدر و مادرم رفتم اونجا دیدم همون باغ و همون خانه ای که من همونجا بودم بعد حج رفتم لیکن حج کرده رفتم اونجا. موی سفید بسیاری اونجا. شما حاجی هم شده؟ خدا مبارک باشه. تشکر. کیم که یا این سبب دارده. بعد من گفتم این چه همون حولی هم این دفعه روم باغ موبا این طرفش با مکتب ساختیم خیلی یک از مکتب ساخته اونجا خونه ای که من تولد شدگی اونجا با هم آثارخانه هم کتابخانه ساختیم. بعد من سیخ شدم. گفتم همین یگان جان نبود میکی همین آثارخانه کتابخانه همونجا بسازه. بعد چون اینا مایده حق اینا کلان ساختن در کلاخیر. این مردم زیاد شده است. همین گپات شرط از ذهنم برآمد. بعد شب خانه رئیسی همونجا به شب خو رفتیم سواری سبزنی و خدا رحمت کند بابا جون حسن فهمران بگیدم شاگردام اینها ما نباید جشنهای گذراندیم اونجا به استقلالیت تمام مردم از تمام قشلاق آمدن اکنون جای سوزن پرتویی نبود یک حادثه باید نوار گرفتگی باید چیزا خیره هم باشد. بعد شب بر آمدیم قطعی سواری دیدیم آسمون همه خیلی پایان فرامدگی ستاره آویزون خریب همین دست کتی ستاره بعد هم خیلی شیشتیم هم خیلی صبری گفت وطنی منم بسیه بود لیکن این خیلی جا گفت من در خوب شب من ندیدیم. بعد فکر کردم گفتم من نادرست فکر کردیم. صبری گفت چیه؟ من گفتم من خیلی ناراضی بودم چی با این خیلی کردیتون؟ من گفتم این بین این چی سیمولی چیزی چیه کن رمزی این رمز بین که گفتم خونه من تولد شدگی با هم فرهنگ و هم کتابخانه هم مکتب با مکتب برش برد این خیلی در یکون کنج دنیا یا شما خبر نداشتید هم تو ساختن بعد خودم تحلیل کردم شب اون ستاره های دیدم من گفتم وای موقعی بدنم بکنم و من خیلی قوتی بایم هستم تبوبتی شما اکسترا سنس اینو پشت هست پشت نباشد کم که یو من نتاگی خوب بودم چندین بار کشتنی شدن من خدا عمر دراز کرد. خلاص آثارخانه برای شماست یا که عمومی آثارخانه؟ نه عمومی برای همونجا. اونجا اشیاهای شما
нақшҳои шумо ҳозир мегӯям ҷо кардан пеш аз ин бо бурдам 1000 та китоб бурдам барои интернат 7 та асбобҳои амин навозандагӣ лекин як кори хуб кардам ки вақте ки гули умеда аз ман гирифтан яке ҳамонҷа пайдо шуд аз сари хосор як марди чӣ хел гӯям ҳамон ҳисобу китоби ҳамон балҷувона мебурдагӣ ҳозир номаш инқадар ёдам дар ҳаёт нест ҳозир вай ҳавай одам омад баъд ман гуфтам гӯш кунед ин чизои мана бинед ҳамаша баробара партуфтагӣ шумо метавонед ҳамин чизои ман ҳамаша мошин ташкил кунед баред балҷувон бар аз яхдон сар карда аз оҳан сар карда аз тахта сар карда китобу китобмонаку хай чизе ки буд то бозичаҳое ки барои кӯдакҳо онҷа буд дарсоя мегузаштам журналу дигару дигар ҳам ду камаз аввал як бор як камаз бурдак бай 10 тонами чӣ қадар мешавад ҳамаша ман фиристодагӣ ҳамонҷа ман гуфтам беморхона хонаи вай осорхона ҳама ҷоба ҳамин чизоя ҳамаша тақсим кунед баъд вақте ки ин шогирдон ки рафтам ино гуфтам расмотона гиритон манам расмома гирифтам бо унҷа ба тақдим кардем бо хӯрдем баъд китобҳои аввали ибни синои шоҳномаи тоҷикону ин чизоя бо алоҳида тақдим карда ҳамонҷа хуласа чӣ гуна шуд ки шумо маҳз амин ҳунармандӣ ва саҳнаро баргузидед ако ҳеҷ ман ҳама ҷо ба навиштагӣ ин чизо ҳамин ки гуфтагӣ ман ки ман аз хурдсолиам ҳеҷ орзуи санъаткору ин хели вай ин хели чизо ман кӣ шудан мехостед фақат мехостам ҳуқуқшинос шавам барои чӣ барои он ки аз хурдсолим ҳамин беадолатия дида наметонистам мегуфтам ки ман муқобили беадолатӣ одамое ки анма хели корҳои бисёр хам чӣ хел гӯям хатокорӣ мекунанд фиреб мекунанд хатокорӣ хиёнат мекунанд хиёната бахшидан мумкин нест ҳеҷ вақт ман ҳуқуқшинос мешавам ҳуқуқа ҳимоя мекунам инсона ҳуқуқаша ҳатто ҳамон мурчая ако ин чиз навиштагӣ ин қиссаҳои дурмадароз мегуфтам ки по назанед он мурчая инҳоя бинед чӣ хел меҳнатӣ баъд маълум шуд ки аз ҳама оилаи беҳтарин ин мурчаҳо ҷамъ шавад агарчи фида аз по меафтанд ҳам занборо мурчагон гар бубанданд иттифоқ шеъри ҷаҳонро бидаронанд шумо медонед ки аз рӯи қуръон гап мезанед сураи мурча ҳам аст ва сураи занбур ҳам аст ина падарон қиссаҳо кади гуфтае ки барои ин соатҳо вақт намерасад бале бале муаллимам биёд хел мегӯед ман мегӯм ки шумо воқеан ҳам ҳуқуқшинос шудаед барои чӣ ба он хотире ки он нақшҳое ки шумо бозӣ мекунед чӣ қадар ҷиноятҳоро ҷилавгир шуданд пешгирӣ карданд чӣ қадар мардум ислоҳ шуд чӣ қадар мардумро шумо ба роҳи рост ҳидоят кардед шумо ҳуқуқшинос мешед одамҳоро мешинонед шумо ислоҳ кардед бале бале барои ҳамин шумо ҳуқуқшинос ҳастед ба худо ки вай нақшое ки ман офаридам иродаи зан ҳақиқати талх рафта бо ҳамонҷа котибои райкома меомӯхтам ҳаёташона баъд омада драматург ба гап мезадам ана ин хел вақто ки ман ин нақша шаҳртоз ба бозӣ кардам мардум мактубчаҳоя менавишт ҳамаро фикр мекард ки ин ҳақиқата ман бозӣ карсудиам котиби райкоме ки ҳамая аз вазифа мегирад тозагӣ покия ба вуҷуд мебиёрад баъд вай меҳмонхона ва мехондам афсӯс ман вайҳоя нигоҳ надоштам ҳар кадомаш мана маҳалли мо ба ин хели анин бригадир ин хели фалони ин хели мо ба ин хели беадолатӣ фалон шуморо қабул кардад ба ҳамин нақш ҳамин хели нақш кати мана қабул кардан ё тавба ин гапатон ҳақиқатан ҳам вай аст лекин як чизи дигар гӯям ки ҳамин бисёр одамое мебинам аз он театр меравам хай онҷа як идора буд ки бояд одамо ҳамин қабул ба медаромаданд баъд ман ассалому алайкум гуфта мегузаштам аз пуштам давида мерафтам то пеши театра хай майрами соева хайр баъд мегуфтанд ки мо ҳамин масъала кати омадем ин нашуд фалон баъд ваё ба ман роҳ нишон медоданд мегуфтем ана хел кунед аризае ду хел нависед он якташ барои шумо маҳалла ба аввал гап занед депутат ба гап занед
گفته سخن کتی و یا دلشونه برداشته راه نشون میدادم که یعنی که شما یک باره اینجا نبیایید چخیل شما ما چخیل که ما شما بود شما ما از ماست که بر ماست بله بله معلوم بدی خیلی بگید اون شهرتی که شما در زمان شوروی داشته میان شکن نبود اکثریت من دوران شوروی را میگم بعد دوران استقلالی شما چند سال بودید تا من تولد شده بدید؟ من تولد شدگی من کلانسال و من خدا را شکرانه من سال 1966 تولد شدم و در زیر انامون نقش های شما ما تربیت یافته من 57 سال شما دختره که خدا رحمت من 66 سال سلامت باشد میدونم میدونم میگم انامون وقت بار شهرت میان اکثریت ها رو شکست اکثریت نابغه ها یا مایزده شدن یا که کسل شدن یا که همون بار شهرت خیر میدونه زیاز نیابالیزم همون چگونه شد شما به همون بیماری گرفتار نشدی من گفتم فهمیدم برای اینکه وقت نرفت بله من هیچگاه درباره شهرت فکر نمیکردم که من این خیل شوم من این خیل شوم حتی وقتی که رسم میگرفتم از همون دوره استودنتی ما این سیومکه ها بایم ولی رسمای من نیست من خودم کنور میگرفتم میگفتم که این خاکساری نه این خود نمایش دادن خدا لیکن دوره سویتی و از همه حرفی و یا این فصل آخرین وای بوده همین یا اگر یا گویی اگر میگفتن نه یا تی می من خیلی این خیلی جمع آمد این خیلی یک جا بودن وای میکردم بعد این زمانی برسیدیم که کارخانه های بسیاری پیدا شد بعضیش با من اعضا شدم از سادگی هم پدرم میگفتن که دخترم تو دانایی که بسیار ساده پدر جان سادهش روسی کتی چی میشه؟ دویر چی ویا دخترم دویر چی ویا نایو نه نایو نه دیگر وای دویر چی دویر چی وی دیگر دویر چی وی باور میکنی زود باور توی فریب میتیم بعد انا همه خیلی بعد یکم جای میگرفتگی شد هم مجلس گوه میشنم پلون کمچی میگوین که یا خچو وطا یا خچو کی دست میبردارد من میشیشتم و هم خیلی میگفتم این من دیگر چه فرمودیم من با ممکن نه یا گفتم نه یعنی که من همین درباره فقط نقشه میکردم حضیرم من مینویسم شب مینویسم که مثال گیریم پگه من فورم میشدن اول بعد یکم دویم سیم چون تو 12 نمیدونم 8 میچم رقم بعد بگه میشه پیش از خود نگاه میکنم این 1 2 3 5 وای کردم 6 نشد 7 نشد 12 اینش با روز دیگرش بود وای کرد یک کار میکنم از روی رجا رجا دارم من این بهترین است رجا با غیر از این رجا این خیلی حساب کتاب دارم درآمد کدام ماه درآمد این طرفش برآمد برآمد زیادتر برآمد ها بسیار پول حاضر با قیمت شده کامل چی درآمد خیلی خدا به شکر همش به شکر میگویم انا همین جواب شما بود خاکساری حد و حدود دارد مرز دارد خاکساری مثلا برای چی میگم از حد زیاد خاکسار بودن زیان ندارد نه انا حاضر اکنون بسیار هم یک چیزی نازک هم خیلی دلی من به نخون زدید شما آدمی باوری ناک زود باور خاکسار بسیار شکست میخورن اینقدر شکست میتید اینقدر عذاب میموند لیکن یک قوه دیگری هست که وی با یک پاکی و نیکی باوری دارد بعد مهنت همین مهنت به داده شدگی همین اگر مهنت نباشد برای وی غمگینی میشه همون مهنتی که میکند همین این چیزا مثل اخلاق یک طرف میرود لیکن جایش همون زخمو میمونند من همین میده این گفتم با ارزو میکردم وقتی خوندنم با بازی کنم و بسیار نقشی میکفوندگی صحنه بعد وقتی که اینجا با رژیسور اومد این قصه دورمدراز کوتاهش همین که گفت که میده بازی میکنی بعد صحبت کردم که گفتم من بازی نمیکنم میده گفت برای چی؟
من گفتم برای که باید فرزنداشو میکشد. Столько я жил, аз Ленинград он дает. Никто мне такое не знал. Встретимся завтра. В такое-то время. Билет режиссер чхает кормикат, актер катит. Диливая меев. Потом он говорит, о, я нашел выход. Нашел выход. Как? Она мстит за предательство. За предательство родины, матери, детей, отцов, всех. Вообще предательство не прощается. Вот она за всех. За то, что он был тщеславный. За то, что она его сделала великим. А он предал ее. Ее любовь. Она оставила родину, отца, родных. Пришла за ним. Видите? Чихел режиссер вахтоки инчиза гуф. دیگر راضی شدم و دیگر علاقه امین فکر رو من همین خیلی اومدن گرفت شبی در روزش من این است برای من خیانت من آدمای درویا هیله‌گر فریبگر برای که پدرم میگفتم که دخترم دروغ نگو آدم دنیا بنیست که دروغ نگفته باشه لیکن دروغ خیلی میشه میگفتن که دروغ و هیله‌گر و فریبگر و درویای سیرویا اینو دو دوزخ بمیسازن هم این دوزخ این دنیا هم باید دوزخ. شما میدونید معلم وقتی که در مورد پدر صحبت بکنید رسولان فاکتور ولیانی حدسا یعنی که دلیل تاثیر پدر میگوید که پدرتون در چند سالگی بندگی کردن؟ چند سال بود؟ 96 بود. ولی بندگی نمیکردن این فوجی بسری من آمدگی گرفته بود. بله. اما ببینید شما اون نصیحت‌های پدرتون میگوید که مثلا خیلی مثلا تو جوان بودن شما رو یک نصیحت ها میکردن یعنی که نو واسه از اونی که آدم چند سال عمر میبیند و تا کجا خیرتمند میشود همون تاثیر سخنهای پدر ابدا در آدم میموند نه در همه نه در همه اکنون اینجا سبب در آدم با خیرت در خاندان ما هر یک دو سال با کودک تولد میشدگی ما 10 نفر بودیم بعد همین اپای محرم کودک‌ها همشون عمرشون کوتاه شدن گرفتگی بعد یک 6 سال چند سال بعد من به دنیا آمدگی بسیار کسلی سرم نیاز کردگی مچتو به مزارو به حسابش نیست جوگی ها به خالتش بدوده و گرفتگی خریده بعد من بعد فرزندو حیات بماندگی منصور جان سایران جان صبح جان اینها در حیات حلقه ماندگی لیکن منصور جان سالی جنگ وفات کرد پسران نموندن دختران موندن برای همین هم من پدرم بسیار ناز میدم پدرم اوکم با کار میکردن خانمو گردش ایرپورت بود یک خالی هم کلبچه ما همونجا کینسیوم که کردن نویا از همونجا پیاده میامدم و انفکسیون بلنیسه بود که تا آخرش همینجا اومده میشیشتم که پدرم اون وقتا نه ماشین نه تاکسی نه هیچی از کار میمون پیاده از همین گورکو پیاده که خود من همونجا شیشتگی مای ده 3 ساله می نمیدونم 3 نیم ساله بعد پدرم می اومدن او با من پسرم می گفتن لای با درایم لای با می دروندن بومبا برایم بومبا کشت و کار کنن اگر چویه دم کرده پیشکشون با انوی فقط در صحبت شینو کنن اگر در حوض من پشتاره شونده می شونده من پسرم گفتگی وقتی که مادرم خوب کرده پدرم گفتن که اکنون چید به من بر دخترم بینم کجا با مادرت خواب کرده یک جایی بلندی خوشوی انتخاب کردم تصادف بعد اساسشون هم تو زدن و گفتن که در سریاسیو سریاسیو جامعه میپوشی میونه که میبندی پسرم تو من همینجا خواب میکنی خیلی آمد مغفرت برخور یعنی که پدر خوب تاثیرش تو آخر میموند معلومه فرقیتی 30 سال شوروی که شما در صحنه بودید و 30 سال استقلالت که هستید چیست؟ همین 30 سال شوروی ولی من در صحبت پیش از این شما بگفتم اینقدر نقش ها آفریدم اینقدر اعضاهای تمام وی ها بودم این سیزد و این خارجی و این دیگر من نمیدونم یک سوتکه به 4 ساعت خوب میرفتم شوهرم بسیار انسانی نغز بود که کودکای نگو میکرد من رشک نمیکرد من از صحنه دیده عاشق شده که و یک
رو سلخوز به میخون اقتصادچی و یا رومای تئاتر لختی موندگی انا خیلی شدگی حیات برای عاشق شده اطراف تئاتر چند بعد سانی وقتی که خواستگاری بکرد اون کس از لیلا بود بعد من گفتم نه مادر شما روزی نمیشد من اکتریسم خیلی نه من گفتم نه من شما دوست من گفتم شما من نه اومده همون دویم آشیانم ششته هم اسپکتاکلای تماشا میکردم بعد گفتم که شما من نه نقشای من با عاشق شده جواب چی بود گفت که این نقشای کی آفرید بله کدام دل کدام جرأت این شما اکنون من درباره شوهرم گپ زنم این یک عالمی با یک کتاب دیگر است اینش نمیگویم این سفر وقت نگیره با بیشتر با 4 جمله گفت مثلا خیلی همین خیلی چگونه دل شما را یافت اون کس دلم انمین سخنش بود بسیار وای هم موسیقی می نواخت هم وای بود خیلی بوکس میکرد هم همه جا مردی اصیل مردی اصیل بسیار تنومند مخوش جنگله پهلوان جسه بسیار صمیمی بین خاندان ما این کاری مردانه اینش زنانه این خیلی تقسیم نبود من نباشم وای همه کارم میکرد کودکوی نگاه میکرد جمعشویی میکرد همه کارم میکرد خود و یا نباشم من مادرشون راضی شدند نگفتم که این اول مادرشون راضی نشدن بعد لیل نبود رفتیم اولین بار بعد سونیم خیلی یک تا برای مادرشون من سپیکتاکل موندگی همون خانه هاشون صحنه به نشان دادگی من کتابی بای پیشینم به نوشته بود بعد همه خیلی در اومدم جزیره حوالی چی مای ده خانه قدیمه پشتی پنجشنبه بدونید شهری قدیمه یک تا وده پروود مبین همون حوالی با بعد سونی من خیلی یک وی سفید پروستینه گرفتم سرم با پرتفته بر اومده آب میگرفتم افتو بخیر خانه با میداره برم بعد همسایه از بالا خانه از دریچه خانه ها من نگاه میکردن بعد خوشت آمدم با گفتیم که این گفتیم چرا این کلینتون یک وی سفید پوشیده میبیاد آب میگیرد و میدارد خانه با چی با این خیلی بعد من با خوشت آمدم گفت من گفتم باید با فهمانید که و یا دسترخوان کرده رو بینون کرده بیوید بعد سونی من دیگر خیلی بعد نارمالی شده بعد خانیش خوشتانه ما پرده کردم دیگر چیز نگوی بین همین خیلی مناسبت من نقش شد که وای سیری دلش فقط من با میگفت انتظار میشد که کی میبیام یک سال و یک بار ویا میامدن بعد میگفتن من ورزا بریتون کلینجون میگفتن 2 تا شیشه بگیرید چی با؟ من آبی ورزا بگیرم بعد من گفتم چون میکنید بعد گفتن هیچ از دم نمیبرد کلین جان این آبی ورزا دارو سنگاب زده دارو شده این شفا میبخشد آدم با همون 2 شیشه آب لیل نبود گرفته ببردن اون وقت باقلاش که نبود؟ نه باقلاش شیشگی بودن خانه از اکنون 30 ساله این طرف بوده 30 ساله این طرف و خیلی راستی گپا گپ میزنم بله من برای همین گفتم که شما راستی فقط شکست خوردم شکست اکنون حسابش نه خیلی من طاقت کردم من هیچ یاد ندارم چند بار مردم خاکستر شدم و از خاکستر باز علنگه گرفته بر اومدم برای چی؟ برای اینکه آن حقیقتی که من میخواستم حقیقت شود بعد نقشو کم علاقه من بازی میکردم و رژیسور کوی پیشتر نبودن اکثریتش بعد گروه ها پیدا شدن هر گروه به خود روی خودش کرد من خیلی گروه بازی های ناز نمیدیدم خیلی که کم بوده این تمام اتفاق سویتی با نوازش روی روز گفتیم که چی بودیم و چی بودیم و چی شده لیکن یک چیز من نجات داد همین تلویزیون رادیو خصوصا من این کلیپ گفتگی یک چی برآمد حافظو یا که با یک گنج دیگر صحنه چه میگفتن انا اینو بینید انا این کلیپ است
این دنیا و علاقه خارجه و دیدن اینه از عربستان من با تلفن کتی زنگ زده همین درباره همین کلیپ شناس شدن من کتی انا همین چیزها بعد حافظا خدمت میکردن همشون کدام حافظ کتی من گفتم که متن تمام بکی متن میخوندم موسیقی چه خیلی با میگفتم نه این موسیقی نمیشه این متن بسیار ارزون این خیلی بعد صحنه چون رژیسور چون وای همشه از نو ترتیب میدادیم که یک مضمون یک چیزی باشد که تماشا کردگی نه اینکه سرود آهنگ شنود سخن فهمد و همون صحنه بیند و قدر کند و یک چیز برای خودش گیرد خیلی من خیلی ایجادکار زرگر ایجادکار حقیقی زرگر بودم در کار ببینید همین مکتب هنری تاجیکان با ویژه مکتب هنری تئاتر لاهوتی بسیار نوبغه دارد و بسیار چه بگم یک خزینه مهمی صنعت و فرهنگ ماست برای چی در همین طول سالهای 30 سال اخیر من در نظر دارم ما یک فیلم نگرفتیم که مثلا همین شما برای این هنرمندان و دیگر هنرمندانی که هستند و مسئله از تبار شما در سطح شما این درد من شما ناخونسه سادید کنم چون من کفم میکنم حتما کفیدن دارم اکنون کفم همین چند روز پیش میمون وقتی قد نزدی ما خانه نویسنده آخم مایی بزرگانم اونجا در حیات بودن رفتن من این کسانی یک سال شد رفتن شد همین میمون وقتی همون یاد بوده شونه و ایشون شد خیلی 2 سال گذشت 80 سالگی به این کس جراحی کردگی بودن همین قدر نغز گذشت این تالا را بینید این مردم بوده سالی این مردم فرهنگ دوستی فرهنگ شناس اینتلیگنسی میگوین کو من همین خیلی با منم آدمای همون در کره دعوت کردم همون روز من گفتم بینیدتون ولی اینجا وای نی بینید کدام درجه با ما زندگی کردیم نیفسیو پاتیری نیشو گفت خودتون هم که گفته استید من با یادم بعد نگاه کردم همین قدر هم عشق ریختم و هم خرسان شدم و مهمانای هم خرسان شدم بعد گفتم اوه این یکم بار نه من میگویم که بعد این گپای شما چرا اینها در زنده بودنشان همه خیلی جشن نگذروندن که وای خودش هم دان و من مهمون وقتی هم میشناختم و با من نشناختم این قدر خدمت های وای من یک مثال مهمان من بازار گویم لایق گویم مومین گویم که وای وقتی سفر ها برفتگی سال ها گذشتگی کنسرت ها گذراندگی جناب مرادوف کتی این قصه و داستان و سیدی ها گرفتن ممکن است لیکن چی با یکم کسی نفیگفت شما که فکر نکرد این بعد خدا رحمتی دخترم میگفتن که یک بار برای چی گلوی میده کشودم من این آرزویم من گفتم نه خیلی من میکشویم لیکن تو خطی دومو تکو 2 اینچ تمام کردگی همه چیز میدونیتون بعد دخترم گفت که ما کی شما کی مادر جان شما یا همه میشناسد بعد گفت اینش هم نمیگم شما به من کنید شما میدونید که مکتبی مخصوص دارید همین کورس شما گیتس تمام کردگی همه تون یکچین این دخترم این قدر عاقل بود است بعد مرگش فهمیدم که وای بود پدرم برید این قدر جهان بینی وای وسیع بود است اکنون چشم بپرید بینمیتونم خیلی خلاص همین گپ وقتی که گپ زد و школа великая, ваша школа неповторимая, руси карда базан гап мезетем ам хели. Анакнун бинед, ҳамин кора ҳеҷ кас накард, лекин дар қатори ин боз як калимаи бисёр ҳам бузург аст, як журналист шумо бар ин як рафиқи бисёр ҷавони аҷиб доштам аз давраи советӣ, баъд вай рафт. Баъд омад баъди чандин сол вохӯрдӣ, баъд гуфт ки Марьям, я всё знаю про тебя, и тогда, и сейчас береги себя. То, что было, не вернешь. То, что будет, мы не знаем. Живи сегодняшним днем. В одном в том стоп.
Я по-таджикски тебе скажи одно слово. Одним словом. Ты три предложения. Мы джура будем, да? Джура, ой, мам, байни мартова бисё. Бали. Бад, ман гуфтам, у нас есть калимаи шукри худо. Анами шукри худо ки телевизион хо, сафина, мана синема пайдо шуд бо дигар телевизион хо. дар бораи мо саҳнаҳо гирифтанд. ха интервю инакну ҳамаш бепул. Дараста? ана синема филм гирифтанд. хайҳоли ба охир нарасидасо. ҳақиқатан ҳам шумо ҳамин қадар чиро шумо ҳамин таклифа накардед ам солҳои пеш? медонед ки мо сахт гирифтаман? не сахт гирифтед, дуруст аст. то кай шумо савол метед, манам савол. бале бале. мо аку муаллима ин хел аст ки мо не муаллима нагӯед устод. мо сиёсатмадор будем. мо бо сиёсат сару кор доштем ва сиёсати масалан байнулмилалӣ. ва ҳамо бо фарҳангам сиёсат аст. мо як бор пешниҳод ҳам карда будем ки хел сиёсати пешрав. бале, мо пешниҳод ҳам карда будем ки ана ҳамон насли шумо бояд як филм офарад. шумо медонед ки вақте ҳунарманд ба саҳна мебарояд сину сол муҳим нест дигар дар онҷо. масалан шумо метавонед нақши духтари 18 соларо ҳам бозӣ кунед. марҳамат. таъминае бозӣ кунам? бале, медонам, ҳама метавонад. гап дар ин аст ки ман як чиро намефаҳмам ки масалан барои чи тоҷикино, вазорати фарҳанг ва умуман онҳое ки алоқамандӣ ба фарҳанг доранд имрӯз аз шумо истифода намебаранд. инҳо ҳатман пушаймон мешаванд. шумо онҷа ба нигоҳ карда ва ё ба гап занед? ман ба онҳо муроҷиат мекунам, ба ҳама ина ҳама мегӯяд. масалан баъди сари шумо, масалан шумо ҳошим гадоев, турахон аҳмадхонов ва дигару дигар бузургони саҳна ки имрӯз ангушшумор боқӣ мондаанд, вазорати фарҳанг не, миллат даст бар сар мезанаду пушаймон мешавад. ашком атаги оина ба дисуде? ашком коли ҷорӣ нашавад, эҳтиёт карсуд. саломат бошед. будани шумо барои мо давлат аст, шараф аст ва ман фикр мекунам ки нафар ёфт мешавад ба ҳар ҳол ки шуморо ҳамаи шуморо як бори дигар ҷалб кунад. чунки он филмҳое ки ҳозир мо мебинем ман бе ягон шаку тардид ва ягон таъриф тавсиф мегӯям он нақше ки масалан шумо меофаред дар Голливуд офарида наметавонад. чунки шумо нақшро ҳазм карда аз дил меофаред. бисёре талафоти бузург мешавад ки аз шумо ҳола ҳам вақт аст агар истифода набаранд, корбаст накунанд. ба ҳар ҳол ман фикр мекунам ки вақте ки мо ин наворро пахш мекунем дар ҳайати олии фарҳангии ҳукумати ҷумҳурии Тоҷикистон як таваҷҷӯҳи вежа ба шумо мешавад. ман фикр мекунам шумо ҳоло нақши худро наофаридаед. ман нақшҳои шуморо аз даврони шӯравӣ медонам, тамоми миллат медонад шуморо мешиносад. ҳайрат мемонам пеши гапатон вақте ки як колхозчи як ҷавонмард мебинад мегӯяд ки ман тарбияи шумоя гирифтагӣ. баъд ман савол метиҳам шумо кадом курсо будед, кадом солҳо будед, ба ёдам биёред. мо театр меомадем, мо ҳаминҷа мехондем, техникуми донишкадаи олими дигар ҷо. мо ҳатман театр меомадем, медидем ин барномаҳоя, мо аз ҳамонҷо фарҳанга шинохтем, адабиёта худамоя шинохтем. С истиной, наверное, мудрец был дружен, где женщина замешана. Там, где женщина замешана, дьявол не нужен. Чхешму хуб бозидаед. Ин ҳамон як саҳнае аст ки бояд Рустам бо таҳмина дидор кунанд. вале баъд маҳмудҷон гуфтагӣ буд ки мариям ҳама ҷого ман ҷинкампир ҳама хел афтонбаю, лекин ҳамин саҳнаи худат катӣ, ҳамон кӯзакатӣ мешинем ку ин қадар ман зебо, ман худам ба ошиқ шудам. ман ба неи худат ошиқ шудам.
ما شوخی میکردیم. تمام رابطه گفتم. کنی این خیلی هنرمنده. تئاتر یک اکتور حقیقتا شما خود یک تاریخی بسیار قیمتی این 30 ساله این دوره باز نخون زدید که حقیقتا هم آب در کوزه ما تشنه لبان میکردیم یار در خانه ما گرد جهان میکردیم. ما اینقدر داریم هیچ کس ندارد. ولی من برآمدم و بسیار از وی کمیته دانش و اعضا بودم دوره سویتی. همه جا تو بدخشان من رفتگی همه جا برآمد کرده میگفتم که ملت تاجیکیست 3 کتاب مقدس یگان ملت جهان ندارد. تاجیکو دو بعد سوال میکردم میدونی کنی که نام برکن؟ نه. میدونی؟ خیلی وقت نمیگیری. من خودم میگفتم دیدید می؟ آب در کوزه ما تشنه. استاد هاشم گدایف میگه که من یک نقش اسپارتاکم مونده است نابوزیده. آخران نقشی که مثلا مریم بیسویوا میخواد بازد چیست؟ یا نقش کیست؟ اکراس دیگر من هاشم گدایف نه. ما مثل زمین و عثمان از یک دیگر جدا هستیم. وای عالم دیگر من تماما عالم نه من میگم که اون میگوید که نقش آخران آفریدم. نقش آخران شما برای همین هم کدام نقش رو میخواید نقش آخرون نمیشه. ندارد. نه ندارد. نقش به آخر است. حتی استادای ما میگفتن که وقتی که صحنه با تو اجرا میکنی و باید که دستت همه وقت حرکت نمیکنی اون وقت حرکت میکنی که سخن و عقلی تو کمی میکند و تو استفاده میبری دویژنی یعنی که دستت بعد سونی یک بار یک صحنه شده که دسمت میکبود می همه خیلی گپ زد و دستش من این خیلی کرد بعد گفت که استاپ این خیلی تو آخر نبر همین خیلی دستت کشای و همین خیلی وای کن که باز وای به آخر و به آخر و به آخر و به آخر باشد. صنعت، هنر، فرهنگ، حیات، زندگی، عشق این آخر ندارد. این یک چشمه است که همین خداوند کریم داده است و همون چشمه همه آب می نوشد. تشنگیش می شکند. همینطور زندگیش بود دوام میدید. این توجیکو بسیار فلسفه است. هندوها توجیکو مردم شکل لیکن ما بسیار فلسفه چکور داریم و اثرهایی که شاعر و نویسنده های بزرگای ما نوشتن هم اول اینکه همون بزرگا قرآن اول بسیار دانسته بعد قرآن خواندن و وای کردن بعد شعرهایشون اینقدر پرمضمون همه چیز دارد در اونجا. همین 4 مصرع چیز اگر خونیم خلقی اکنون چیز یک چیزی خلقی عادی میخونم به خودی من معقول چند جا به میرفتم اگر نشود در می چیز و تمی شعر همون آدم به میخوندم و برآمده میرفتم. گر آب گیری زی سرگهی دریا گیر گر خاک گیری رو از بلندی ها گیر تا در بغل منت ناکس بودن در پیش قدم های کسی مرد بمیر. کنی همون مرد بینید مرد پیش قدمش با بمیرم میگوید جانش دادن این چیز این به هر کس سزاوار نمیشود. اون جای بیرم که دری بازد باشد درش موبایل من کتیبه ندارم مخصوص که اون داره حیران شدم من. اون جای بیرم که دری بازد باشد در دوره سرا اگر آوازد باشد حسرت به کسی بکن که در روزی بدرد همدرد به هر سوز و گدازت باشد. چخیر؟ میگه که ما زاده کوهسار رو پستی نکردیم از جام شراب وصل مستی نکردیم از خوان پدر چو چشم ما سیر بود در گردش وقت تنگ دستی نکردیم. مثل که شما از خوان پدرتون همیشه چشم سیر اومده است و تا آخر عمر انشاءالله تنگ دست نمیشود. یک صحبت ما طولانی بودن نمیتواند متاسف
در آخر صحبت مثلا با همینی که اینقدر شکست و ریخت دیدید، اینقدر فریب ها دیدید و من میدونم که حتی بانکدارهای نامی شما رو فریب کرده اند و ما کوشش میکنیم که این حقیقت برقرار شود، چون که شما شخصیت هستید. شما یک تن شما این کل مادران تاجیک هستند و ما بس همه ایشان میرسونیم که مادران رو فریب کردن نشاید و اما همه این رو تحمل کرده تا این روز آمده اید و متاسفانه خیلی دیر به SSR اومدید با وقتتر می اومدید. دیر باید و شیر باید. در آخر چی گفتنی دارد با بیننده یوتیوب کانال SSR TV که صدها هزار بیننده دارند؟ تعدادشون خیلی زیاد است. اکنون آدم یک جا گفتم که آدم در دنیا نیست که وای دروغ نگوید. آدم در دنیا نیست که وای همه چیز تواند. همین من تا هنوز همون تلفنم فقط من به زنگ میزنم تو من، ولی من هیچ چیزایی یاد نگرفتیم، یوتیوب و کیمچی ها. لیکن همینش میدونم که از این مردم از بسیار چیزها با خبر هستند. بهترین چیز برای عقل سالم، دل پاک از همین جا میگیرد، پیدا میکنند. لیکن بدترین چیزم اینجا هست. من آرزوی آن رو دارم که به همگان میگویم، خال و زن و دختر و مرد و کسی که نباشد، کودکان جوانان، کودکایم همین تلفن میدونم، بهترینش گیرید. بهترین این حیات است، این عشق است، این زندگی است. بدترینش مرگ است، کسلی است. بدترین این نیستی است. بینید جنگ چی میبیارد؟ نیستی میبیارد. بینید صلح و وحدت و یکدیگر فهمی و مهر. من آمدم همین قصال نبودم گویا که من هر روز شما کدی یک جا هستم. برای چی؟ برای که مهری که دل من به هست وای گفت وای بنه که من شما یک هفته یک ماه با یک بار بینم. وای مهر دل من با کای ها جای شدگی. امروز این مهر یک جا شد. دیدید؟ انا این مهر یک دیگر از دوست داشت. البته همه چیز یک خیل نمیشد، میشود، لیکن تو انسان باشی خودت. خیلی که من مشکل ترین دوره به افتیدم خودم رو برداشتم. همین کسلی کووید شدم، بعد من گفتم که تو زور میگم من مبارزه بردم. گفتم که نه این خیل نمیشود، آنا این خیل گفتم. حتی فیلم هایی که مسحکه بود گویا که دیوال برافزوده است، من همه فیلم های تماشا کردم. اول خداوند، دویم تسلیم نشدم. بعد همین بعضی مینالند من خود تو چقدر نالی، همون کسلی، همون گندگی، هم از تو یک گرفته مجخ کرده نیست کرده میپرده. نیگاتیو زیاد شد آدم کسی؟ نه شکر گویی که پای و دست و همین زنده گشتی و انا همین را خواهانم. بدترین چیز بسیار است، لیکن شما بهترین وقتی که باغ بمیرید گل و گلزار میبینید چی حسیاتی پیدا میشه. وقتی که دو کبوتر من میبینم، من از همه عشق بلند که نشون میدید، میدونید شما کبوتر و موسیقی اگر وایهای تماشا کنید، اگر وایها چقدر یک دیگرشون کتی مهربانی میکنن، انا پیشکو سکو حتی اما باید از این عالم یاد گرفت. اول وایها به دنیا آمدن یا ما اول طبیعت اومد، بعد سانی پرنده درنده ها اومدن، بعد ما اومدیم. خدا جان آدم آفرید برای چی؟ عقل داد، زبان داد، برای اینکه اداره کند وایها گپ زد نمیتونند و میفهمن همه چیزه. آدمی سو انا برای این چیز در کار است، برای کارهای گنده نه، برای شوراندازی، جنگ و جدال و بخیلی و خیلی چیز نه. سامان باشه. انا میخوام شما دید معلمه، یعنی که من با دو سخن میگم که بیننده های ما مثل معلمه خوشبین باشد، پازیتیو باشد، نگاتیو را
از خود دور کنید، همیشه پوزیتیو باشید و با مقصد برسید. شیطان و ابلیس و این چیزهایی نیست که از دلتون بدار، از دل زده برآید. سلامت باشید. خندید، همین خنده بهترین طبابت است. همین دوستا که سخنهای ناز گوید، افندی‌های گپ زنید، چیزهای عجیبی نقل کنید و خندید. خصوصا خنده اگر از دل برآید با اشک بیاد، اگر این طبابت بوده است، بهترین طبابت. من شما بایم سلامتی میخواهم، شما همه با سلامت باشی، همه چیز میخوایی. سلامت نباشی هیچ چیز در کار نیست.